ئامادەبوونە هەڤال هەرێم کەمال ئاغا ئەندامێ سەرکرداتیە یەکەتی نیشتیمانی کوردستان و هەڤال جەمیل خدر عەبدال بەرپرسێ مەلبەندێ 15 یەکەتی نیشتیمانی کوردستان لە شنگال و ژمارەکە زەلامین ئاینی و ڕیسپی و ماقولێن دەڤەرێ ساڵڤەگەرا خودێ ژێ ڕازی شێخ جندۆ کو کەسایەتیەکی بەرناس جڤاکا ئێزیدی دەهاتە بڕێڤەبرن. دیارە ئەمڕۆ ساڵیادی خوالێخۆشبوو شێخ جندۆیە کە کەسایەتیەکی برایانی ئێزدی بوو لە دەڤەری وڵات. ئەمڕۆ بەشداریمان لەگەر مەڵبەندی شەنگال کاک جەمیل خدر و ستاف و یان هەڤاڵانی مەڵبەندی شەنگال کۆمەلایەتی بۆ ئەم مەراسیمە. دیارە شێخ جندۆ یەکێک لەو کەسایەتیانە شۆڕشگێڕانەی دەڤەری بادینان و شەنگال و دەڤەری وڵات کە ئەم بەرەی ئاو لە ڕابردوو یان ژیانی سیاسی لە سەرەتا هەم لە وەکو شۆڕش وەکو پێشمەرگەیەکی چالاک لە شۆڕشی ئەیلوول و دواتر بەشداری کردووە لە شۆڕشی نوێ گەلەکەمان وەکو ڕێکخستنی دێرین وەکو کەسایەتیەکی کۆمەلایەتیی بەهێز لە ئاراستەی شۆڕشگێڕی و نەتەوایەتی هەردەم شێخ جندۆ یەکێک بوو لەوانەی کە بە ئاراستەی کارێکی نەتەوایەتی نیشتیمانی لەم دەڤەرە بەردەوام بووە. ژ لایەکدی ڤە بەرپرسێ مەلبەندێ شنگال هەڤال جەمیل خدر عەبدال وەسا بەحسا خودێ ژ ڕازی شێخ جندۆ شێخ کۆبۆ دکەت. دیارە ئیرۆ ساڵێک دەرباز بوو، ساڵێک تێپەر بوو لسەر خودێ جێ ڕازی شێخ جندۆ کو ئەمرێ خودێ کرد ساڵێکی بەری نۆکە ئەم ئیرۆ ل ساڵ ڤەگەڕاوین وێ بوونێ ساخ دکەین. ئەم لێرەت بێژین جێوی بەهەشت بتن خودێ برەحمینتن. شێخ جندۆ کەساتیەکی ناڤداری ڤێ دەڤەرێ بووت ناف ئێزدیادا و دیارە دەور و ڕۆڵێ خۆ ت کار و بارێت جڤاکیش دە هەبوو و ل ئالیەکی دیش ڤەژ ل ئالیێ مە وەک یەکێتی نیشتیمانی ژی کادرێکی چالاکی یەکێتی نیشتیمانی کوردستان بوو ل ڤێ دەڤەرێ و ب درێژایێ وەختی ل گەل مە بوو ب هەر کار و چارێکێک و پێداویستیەک مەڤیابە و تایبەتی ل ئالیێ کۆمەڵایەتی شێخ جندۆ حزوریایی هەبوو و دەرگەێ مالاوی ژی ڤەکری بوو. ماڵباتا خودێ ژێ ڕازی ژی سۆپاسیا شاندن یەکەتی نیشتیمانی کوردستان کرد و دیسان وان کەسێن پەشدار بین di ڕێوڕسمێن ساڵڤەگەرا خودێ ژێ ڕازی شێخ جندۆ دا کرین. پشتی بۆرینە ساڵێکە دە سەر سەرڤەگەریا شێخ جندۆ شێخ کۆپۆ کادرێ دێرینێ یەکێتی نیشتیمانی کوردستان و کارگێرێ کۆمەڵاتیا ناوەندا دهۆکیا یەکێتی نیشتیمانی کوردستان ئەڤرۆ ڕێوڕسمێ ساڵڤەگەرا خودێ ژێ ڕازی شێخ جندۆ لە کۆمەڵگا خانگیێ لە هۆڵا هەوێریا بەڕێڤە چۆ ب سەرپەرشتیا شاندێ یەکەتی نیشتیمانی کوردستان و ب سەرپەرشتیا بەڕێز هەرێم کەمال ئاخا بەرپرسێ مەڵبەندێ چارێ رێخستنا دهۆک و ئەندامێ سەرکرداتیا یەکەتی نیشتیمانی کوردستان و شاندێ دگەلدا هەر بە دیسان ئەڤ رێ ڕسمە رێڤە چۆن ب سەرپەرشتیا ریسپی و ماقولێن گوند و دەڤەرێن هەوێریا. بڕێا کەنالێنەوە سوپاس بۆ هەر کەسێکی پەشداری دڕێ و ساڵڤەگەر و ڕێڕسمە ساڵڤەگەرا شێخ جندۆ شێخ کۆبە دەکری خودێ ڕازی. دێتە زانین کو شێخ جندۆ شێخ کۆبە کەساتێکی نێزیکی هەڤال مام جەلال بوو دیسان ئێک ژ کادرێن هەرێم دلسۆزێن ئێکەتی نیشتیمانی کوردستان بوو دیسان کەسایەتێکی بەرناس بوو جڤاکا کوردەواریێدا لەورا مالباتا وی ژی دانا دیار کرن کو ئەو دێ لسەر ڕێبازا بابێ خۆ و ڕێبازا هەڤال مام جەلال بەردەوامیێ کەن. ئەکرەم دەروێش، کەناڵێ بادینان سات، کۆمەلگەها.